مگر بہ دم پانچ ہتھ یونٹ مفت تو اس دمو پانچ ہتھ یونٹ وندس منشرس مفت رت کالس تر ہت یونٹ مفت انہ گنٹ چل گاش صبح ہوگی اپنی پارٹی آئے گی آپ کو یہ بجلی کے مصیبت سے نکالے گی ٹیکس کے بارے میں اپنی پارٹی کہتی ہے گورنر کو کوئی حق نہیں ہے ٹیکس لگانے کا ٹیکس لگے گا اپنی سرکار کی وجہ سے اپنی پارٹی دیکھے گی کیا کرنا ہے کیا نہیں کرنا گورنر ٹیکس نہیں لگا سکتا ہے اپنی پارٹی کہتی ہے تو یہ غیر قانونی لکن ہند لکن خلاف قانون بنائیو اپنی پارٹی ہے یہ تمن سارنی قانونن جائز یم لکن خلاف آس تمن سوز بان ہل اپور اگر چنائی امن کی ایس مات ہوئی حکومت کیا کر رہی ہے زار پار کر انسان نو تو تہ نش ووٹ ام خاطر کہ اس گھس نی جیل بار ٹھیک ہم آن پن آزادی تو اس کیا میول تم ہاں ہم گھن جیل کی تو مگر تہ چھو نا پانس سوچو تو تھی کروا بی پانچ وری تتھے کن ضائع آج تھی اخا وان آج سہ وان دپان حض پھلن چیز تو پھسلن چیز تم دہ کیا گیا ام دہ ٹافی تو دود آن نشا گمت آج تم دہ نا تمس یاد تم تم بچ آج ہے تمس بچ پہ یاد یل حساب ہن تیل کز ہمو نا زاس دہس مز بچ مر یاد یہ گو نا کرکٹ اس نا بچ گندان یہ وتہ پہ اس نا کرکٹ گندان ہیر کن اللہ تعالیٰ کر غریق رحمت تس تم سندس مالس کور ازک تام مداوع کنس اس کز ہمو نا تیل گوڈن تمن حساب تمن اکس ہتس دہن بچن ہند پہ کز ہمو نا زاس شروع حساب کم بتھ اس نش بی نیران بی واتان تہ من کہ نا حض وہ کرو اس کیا کرو تہ دیتو نا موقع